من يكتب التاريخ في دم نحره يخلده التاريخ فيما يخلد. إن الصلاة عليكم فرضت واجب، ماذا يقول الشعر إذ نطق الدم؟ صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. صدق الله العلي العظيم. تقيم رابطة صوب النصر جلستها الشعرية السنوية بمناسبة ذكرى استشهاد أبا السبطين الحسن والحسين، زوج البتول وابن عم الرسول، فحل الفحول، أسد الله الغالب، علي بن أبي طالب أمير المؤمنين عليه السلام. قارنتك علي ويا اللي يحكمون، ولقيتك يا علي مفرط بالأحكام. شن تحكم الدنيا وعرشك بساط، وشن بجامع مقر القائد العام؟ من الكبير نهاد الخيقاني. علي الرات شمس الله وتغاضى عمر، وافعال خيبر نقص على العبرة، ويمنتك صارت جمال. لاسمك صامت الحيتان ويونس رجع لعياله، بيونس صامت واسمك فطرت بيه. وكما الحديث القدسي عندما قال رسول الله: إذ كان بينكم هاشميا فقدموه، فأنا وياكم نستمع إلى العلوي الهاشمي السيد يوسف البخاتي، فاستقبلوه بذكر الصلاة على محمد وآل محمد. أيها الحضور الكريم، السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. أنشهت ونبتدي سمعونا صلاة تليق بمحمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. علي الشلت طلاقتين الباب، علي الشلت طلاقتين الباب، معقولة يشيلك لوح مال اخشاب. على علي الشلت طلاقتين الباب، معقولة يشيلك لوح مال اخشاب. موش انت كسرت للسبع ساق وناب، موش انت كسرت للسبع ساق وناب. انت لبصيارك وبيت اللي يرهب طريت، انت لبصيارك طريت، انت لبصيارك بيت اللي يرهب طريت، انت لبصيارك. انت مولاي، انت امير وماكو غيرك يا امير المؤمنين. ماكو غيرك، انت امير وماكو غيرك يا امير المؤمنين. يلسحك ترقاب وادم طاغية ببدر وحنين. انت امير وما يصح غيرك يا امير المؤمنين. يلسحك ترقاب وادم طاغية ببدر وحنين. بالحرب منك اللي يشرد هي وحدة من الثنين. بالحرب منك اللي يشرد هي وحدة من الثنين. لو يشرد لو ذب هدومه، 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 لو يشرد. أحسنت. يقولون الضيوف تجي للإمام الحسن عليه السلام اللي يعذبهم أبو فاضل، لأن حار ويتشوز الزاد ما ينجاس، لأن حار ويتشوز الزاد ما ينجاس. والحسن قال ابو فاضل خلي يعزب الناس، لأن حار ويتشوز الزاد ما ينجاس. الحسن قال ابو فاضل، والحسن قال ابو فاضل خلي يعزب الناس، ويدات الصحن ما عن من العباس، ويدات الصحن ما عن من العباس. هاب بيت اثنين يدخنن، هاب بيت اثنين يدخنن، هاب بيت اثنين يدخنن، نار الموقد والعباس ببيت اثنين يدخنن، نار الموقد والعباس ببيت اثنين يدخنن، نار الموقد والعباس ببيت اثنين يدخنن.